بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، وعلى كل من تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. وقال تعالى: ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر. وقال تعالى: يا أيها المزمل قم الليل إلا قليلا، نصفه أو انقص منه قليلا، أو زد عليه ورتل القرآن ترتيلا. وقال النبي صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم، وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري، واحلل عقدة من لساني يفقه قولي. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما. ربي يسر ولا تعسر، وتمم بالخير، وبك مولا نستعين يا فتاح. اللهم إنا نسألك علما نافعا، وعملا متقبلا، ورزقا واسعا حلالا طيبا، وشفاء من كل داء. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا إنك أنت التواب الرحيم. شمانيتو دين تي في دوشك بايبون، السلام عليكم ورحمة الله وبركاته. আমি সর্বপ্রথমে আপনার দিন টিভির পক্ষ থেকে কারিউল কোরআনের প্রোগ্রামও আজকে আপনারা যে যেখান থেকে আমরা সাথে শরীক হয়েছেন আপনারা সবাই আমি ওয়েলকাম জানাই, স্বাগতম জানাই। আশা করলাম আপনারা ভালো আছেন, সুস্থ আছেন। আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলার কাছে দোয়া করি আল্লাহ তাআলা আমরা সবাই ভালো রাখতা, সুস্থ রাখতা, আসমানি জমিনি বালা মুসিবত থেকে আল্লাহ তাআলা আমাদের সবরে হেফাজতে রাখতা, আফিয়াত ও জিন্দেগি দান করতাম। আপনার মাঝে অনেক অসুস্থ আছেন, অনেকে দোয়ার দরখাস্ত করছেন। বিশেষ করে আপনার কাছে আমি একটা দোয়ার অনুরোধ রাখলাম। গত রাত্রে আমার ফ্রেন্ড তার হার্ট অ্যাটাক হয়েছে, আলহামদুলিল্লাহ এখন কিছু তার সুস্থ আছেন। আমরা দোয়া করি আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা তাদের কমপ্লিট সুস্থতা দান করতা, এবং আরও যারা অসুস্থ আছেন আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা সবরে শিফায়ে কামিলা আজিলা মুস্তামিরা দান করতা। আমরা মাইয়িতিন মাআফ হতা, বিশেষ করে আমরা যারা মা বাবা দুনিয়া থেকে বিদায় নিয়েছেন, আমরা আত্মীয়স্বজন মায়ার মানুষ অনেক দুনিয়া থেকে নাই, দুনিয়াত নাই, আমরা সবার লাগে দোয়া করি আল্লাহ তাআলা তারারে মাফ করতা এবং জান্নাতুল ফিরদাউস সবচেয়ে উঁচা মকাম নসিব দান করতা। আমরা সবাই কই আমিন। সম্মানিত দর্শক, এইটাই হলো আমরা জিন্দগি। জিন্দগি মাঝে কোন সময় কোন অবস্থা হইব আমরা কেউ কোনো গ্যারান্টি আমরা দিতে মত নাই। এখন আমরা সুস্থ আছি, আগামীকাল আমরা সুস্থ থাকবো বা অসুস্থ হইমু,
এটা আমরা জানি না। এই জন্য আল্লাহ রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামে ফরমাইন যে ফাস্টা নিয়ামত, এই নিয়ামত তোমরা কদর করে নাও আরও ফাস্টা আইবার আগে আগে। এর মাঝে এই লোক সুস্থতা, আমরা যে সুস্থ আছি এই সুস্থ থাকা অবস্থায় আমরা এটার অ্যাডভান্টেজ নেই, আমরা এটার কদর করি যে আল্লাহ সুবহান ওয়া তাআলা আমারে সুস্থতা দান করছেন, আমি অনেক কাম করতাম পারমু, আমার যে এনার্জি আছে, আমি টাইম মতো নামাজ আমি আদা করতাম পারমু, আমি তেলাওয়াত করতাম পারমু, আল্লাহ জিকির আমি করতাম পারমু। কিন্তু যখন আমরা অসুস্থ হয়ে যাই আমরা এই খামলে বালাবতে আমরা করতাম পারি না। অনেকে অনেক সময় দেখা যায় নামাজ যে পড়লা, নামাজের ওয়াক্ত আইয়া আমার নামাজের ওয়াক্ত শেষ হয়ে যার, এটা তারা নলেজের মধ্যে থাকে না, কারণ তারা অসুস্থ। এই জন্য আমরা সবসময় আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলার কাছে আফিয়ত দোয়া করতাম, আল্লাহ তাআলা আমরা আফিয়তের সাথে দুনিয়াতে রাখতাম। যতক্ষণ পর্যন্ত আমরা হায়াত আছে আমরা আফিয়তের সাথে আমরা আল্লাহ তাআলা আমরা রাখতা, সুস্থতার সাথে রাখতা। যখন আমরা এই দুনিয়া থেকে যাওয়ার সময় শেষ হয়ে যায় আল্লাহ সুবহান ও তাআলা দরবারও আমরা হাজিরি দেওয়া লাগবো, সবই আমরা দিতে হবে একদিন। এখানে বয়সের লাগে কোনো ব্যবহার নাই। কোনো সময় দেখা যায় যারা আমরা অনেক বয়স হয়েছে কিন্তু তারা থেকে ছোটো মানুষ, দুনিয়া থেকে বয়সে কম, এরা দুনিয়া থেকে বিদায় নেওয়ার আগে তো আইবার সময় সিরিয়াল আছে কিন্তু যাওয়ার সময় কোনো সিরিয়াল নাই। যাওয়ার সময় খেয়ে কোন সময় যাইম, কোনো সময় হয়তো মা বাবা আমার আগে দিতে পারেন, আমি মা বাবার আগে দিতাম পারি, তো এই কোনো সিরিয়াল নাই। এই জন্য আমরা সবসময় সচেতন থাকতাম, আমরা সবসময় রেডি থাকতাম, প্রস্তুত থাকতাম যে কোন সময় আল্লাহ তাআলা আমারে ডাকবা আর আমি আল্লাহ কাছে যাইম। কিন্তু আমরা আখেরাতে যাওয়ার আগে, মৃত্যুর আগে আগে আমরা নেক আমলগুলা আখেরাতের লাগে আমরা তৈয়ারি আমরা করতে হইব। আর আখেরাতের তৈয়ারি, আখেরাতের সামান যেটা হইল কি, এটা হইল নেক আমাল। আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলার আহকাম যেগুলো আছে এইগুলার আমরা রীতিমতো টাইম মতো আমরা অন টাইম আমরা এগুলো আদায় করতাম। এর সাথে সাথে নওয়াফিল আছে, সুনান আছে, এক্সট্রা ইবাদত আছে, এগুলো আমরা রাখতাম, জখিরা আমরা রাখতাম। আখেরা তো প্রত্যেকটা নেকি আমরা খামে আইব। ছোটো থাকি ছোটো নেকি আমি নেকিরা ছোটো মনে করতাম পারি কিন্তু আল্লাহর সামনে এই নেকিটা অনেক বড়। এই জন্য আমরা ছোটো থেকে ছোটো খামরে আমরা ছোটো মনে করতাম না, আখেরাতের মাঝে এটা হয়তো অনেক বড় হইব। আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা আমরা সবরে বেশি করে নেক আমল করার তৌফিক দান করতা, এবং দুনিয়া থেকে যাওয়ার আগে আখেরাতের লাগে আল্লাহ তাআলা আমরা সামান তৈয়ারি করার আমরা তৌফিক দান করতা আমরা সবাই কই আমিন। ইনশাআল্লাহ এখন আমি সরাসরি সবকের দিকে যাইমু। আমরা সূরাতুন নিসার 79, সূরাতুন নিসার 79 নম্বর আয়াত থেকে আমরা সবক পড়ব। আমি যেভাবে প্রথমে সবক পড়িয়া শোনাই আপনারা, ইনশাআল্লাহ সবক পড়িয়া শোনাইমু, এরপরে তাজুদার রোজগুলো হয়ে দিব, এরপরে আপনার কলের দিকে আমি সরাসরি যাইমু ইনশাআল্লাহ। আপনারা আমার সাথে দেখার চেষ্টা করবা, এরপরে বিগিনিং থেকে নিয়ে এন পর্যন্ত প্রোগ্রামও শুরু থাকি, এবার শেষ পর্যন্ত আমরা থাকার চেষ্টা করতাম, তখন আমরা এই প্রোগ্রাম থেকে আমরা ফায়দা পাইমু, আমরা কিছু বেনিফিট হাসিল করবো। আর না হইলে আমরা শুধু ফড়া ফড়মু,
আমরা আসল যে মকসদ যেটা, আমরা আসল যে উদ্দেশ্য যেটা কোরআনের সহি করা, এটা আমরা হাসিল হইতো না। এই জন্য আমরা বিগিনিং থেকে এবারে শেষ পর্যন্ত আমরা দেখার প্রোগ্রামটা আমরা থাকার চেষ্টা করতাম। জাযাকুমুল্লাহ খাইর। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما أصابك من حسنة فمن الله، ما أصابك من حسنة فمن الله، وما أصابك من سيئة فمن نفسك، وأرسلناك للناس رسولا، وأرسلناك للناس رسولا، وكفى بالله شهيدا، وكفى بالله شهيدا. من يطع الرسول فقد أطاع الله، من يطع الرسول فقد أطاع الله، ومن تولى فما أرسلناك عليهم حفيظا. ويقولون طاعة فإذا برزوا من عندك بيت طائفة منهم غير الذي تقول، والله يكتب ما يبيتون، فأعرض عنهم وتوكل على الله، وكفى بالله وكيلا، وكفى بالله وكيلا. أفلا يتدبرون القرآن ولو كان من عند غير الله لوجدوا فيه اختلافا كثيرا. وإذا جاءهم أمر من الأمن أو الخوف أذاعوا به، ولو ردوه إلى الرسول وإلى أولي الأمر منهم لعلمه الذين يستنبطونه منهم، ولولا فضل الله عليكم ورحمته لاتبعتم الشيطان إلا قليلا. فقاتل في سبيل الله لا تكلف إلا نفسك، وحرض المؤمنين. فقاتل في سبيل الله لا تكلف إلا نفسك، وحرض المؤمنين. عسى الله أن يكف بأس الذين كفروا، والله أشد بأسا وأشد تنكيلا. من يشفع شفاعة حسنة يكن له نصيب منها، ومن يشفع شفاعة سيئة يكن له كفل منها،
وكان الله على كل شيء مقيتا وكان الله على كل شيء مقيتا صدق الله العظيم بارك الله فيكم الله سبحانه وتعالى من الشبر السهي غري قرآن تلاوة قرآن توفيد عن قطع شمعنا الدشك أفنارا سورة النساء 79 تك أفنار پرتس غرا شروع قردبا إن شاء الله سورة النساء 79 تك مش خربا قرآن كل تقول من دامنا كوال خانكتونا أمين إن شاء الله يخون شرع شرف ما كولو دي جزيمو دي كامنس دامنا أسكير بطم كولار خياسان شمعنا كولار السلام عليكم ورحمة الله وبركاته جی اپنا کال کنیکٹ ہوئی سے السلام علیکم ٹی وی ولیوم پر پلیز میٹ کھولو کا جی شمود ہمرا کالر تو بیزی آسن سنڈا نا ہمرا نیکسٹ کالو دیکھ دائمو دیکھ ہمرا ہمرا شمود کالر خیر آسن السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ جی اپنے ہمارے سنتے فرانی جی شمانیت کولار اپنے ہمارے سنتے فرانی ہمارا نیکسٹ کولار دیکھ دیکھ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ السلام علیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ بلاسن الحمدللہ فرانی بلاسن جی الحمدللہ کتو نمبر دے فرتاں اپنے 79 تک فرلی با 79 تک 82 فرنتو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ما اصابك من حسنة فمن الله وما أصابك من سيئة فمن نفسك وأرسلناك للناس رسولا فكفى بالله شهيدا من يطع الرسول فقد أطاع الله فقد أطاع الله ومن تولى فما أرسلناك عليهم حفيظا ويقولون طاعة فإذا برزوا من عندك بينت طائفة منهم غير الذي تقول والله يكتب ما يبيتون فأعرض عنهم وتوكل على الله وكفى بالله وكيلا بارك الله فيك الله سبحانه وتعالى السلام عليكم ورحمة الله وبركاته سنة رو چستغا با پلیز امیزا شما خویا دفنی اختو دوم لوی با اشون با اکتا انشاءاللہ ایبا بی شکل شکتا ور بالا مالا ہوتے از دفنی اختو نن ندو دیمی ازا شما خویا دی تاولی اختو ایخ گتی تی فورتی تخبا کنو حکاوی تو نی اللہ تعالی امرا شبر قبول قدا اللہ سبحانه وتعالى امرا دنیا آخرت کمی میدان خورتا آمین یا رب العالمین امرا اخو نیکس کلو دیگه دیمو دیگه امرا شد امرا شما انتو کل ارخی حسن السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ الحمدللہ فرنا بلا حسن اپنے اختو تیلیفون رو خندتا یا فرو بابلیز آواز کو بلوار
إن شاء الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أفلا يتدبرون القرآن ولو كان من غير الله لوجدوا فيه اختلافا كثيرا وإذا جاءهم أمر من الأمن أو الخوف أذاعوا به ولو ردوه إلى الرسول وإلى أولي الأمر منهم لما هو الذين يستنبطونه منهم ولولا فضل الله عليكم ورحمته لاتبعتم الشيطان إلا قليلا. وعليكم السلام ورحمة الله وبركاته. بارك الله فيك. الله سبحانه وتعالى أفنى تلاوتي قبل قلت ما شاء الله أفنى سهيبا شد غري فرحة جستغسن شنو تلاوتي سبب إن شاء الله رب شخصي براتي صربا تلاوت خربا إن شاء الله الله تعالى أمنا قبل قلت الله سبحانه وتعالى أمنا دنيا آخرتكم يودا عن قطعم رشبه آمين يا رب العالمين. أمين يا أخوان نكس كرو ديگه دايم دكين رشتم رشماني توقل على خياسن. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله. بلا سنة فنا جی الحمد للہ جی ایٹی فور تک اپنے شروع کر دیں انشاء اللہ. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. فقاتل فی سبیل اللہ لا تکلف الا نفسك وحرد لا تكلف إلا نفسك وحرد المؤمنين عسى الله أن يكف بأس الذين كفروا والله أشد بأسا وأشد تنكيلا من يشفع شفاعة شفاعة حسنة يكن له نصيب منها ومن يشفع شفاعة سيئة يكن له كفل منها يكن له كفل منها وكان الله على جي. كل شيء وكان الله كف ألفاس وكان الله أفن وكان الله يسن وكان الله وكان الله على كل شيء مقيتا وإذا حييتم بتحية فحيوا بأحسن فحيوا بأحسن منها أو ردها إن الله كان على كل شيء حسيبا. بارك الله فيك. الله سبحانه وتعالى فرنا الشفاء كامل عجل دان خطة. الله سبحانه وتعالى فرنا تلاوة قبول قرطة ما شاء الله فرنا شعبه وچشتا غرر مهنة خرر الله تعالى فرنا شعبه چشتا ري بمهنة قبول قرطة آمين يا رب العالمين. شوانا دو شكام رحتا بريكي دائم إن شاء الله بريكي وفري أبار رفنا شد خيبو أمرا بريكي وفري إن شاء الله 86 تك أمرا فرمو سورة النسار 86 تك أمرا فرمو يخون تك أفرنا مشخرا شروع قرطة إن شاء الله. جزاكم الله خير.
السلام عليكم ورحمة الله وبركاته سمعت ودين تي في دشك باي بن الحمد لله من بريك اوفر ابر افنا سمني قاري القران البروجرام ني حزريسي ام يا شغر رم فنان عزيز خان تجا ابن شتي خون شريكي سن فنان بلا سن شستو سن الله سبحانه وتعالى كسد اخر الله تعالى من الشبر بلا رختا شستو رختا اسماني زميني بلا مصيبتك الله تعالى من الشبر حفاظ درختا عافية زندگی دان خورتا امرا شبه خوی آمین انشاءاللہ اخوان امرا سورة النسار 86 نمبر آیتا کی امی سبق فریا شنگمو انشاءاللہ اے فریا افنا کلو دیکھے شرح شرح زیمو جزاکم اللہ خیر بسم اللہ الرحمن الرحیم بسم الله الرحمن الرحيم وإذا حييتم بتحية فحيوا بأحسن منها أو ردوها إن الله كان على كل شيء حسيبا وَإِذَا حُيِّيتُمْ بِتَحِيَّةٍ فَحَيُّوا بِأَحْسَنَ مِنْهَا أَوْ رُدُّوهَا إِنَّ اللَّهَ كَانَ عَلَى كُلِّ شَيْءٍ حَسِيبًا الله لا إله إلا هو ليجمعنكم إلى يوم القيامة لا ريب فيه ومن أصدق من الله حديثا ومن أصدق من الله حديثا فما لكم في المنافقين فئتين والله أركسهم بما كسبوا أتريدون أن تهدوا من أضل الله ومن يضلل الله فلن تجد له سبيلا ومن يضلل الله فلن تجد له سبيلا ودوا لو تكفرون كما كفروا فتكونون سواء فلا تتخذوا منهم أولياء فلا تتخذوا منهم أولياء حتى يهاجروا في سبيل الله فإن تولوا فخذوهم وقتلوهم حيث وجدتموهم ولا تتخذوا منهم وليا ولا نصيرا ولا تتخذوا منهم وليا ولا نصيرا إلا الذين يصلون إلى قوم بينكم وبينهم ميثاق أو جاءوكم حصرت صدورهم أو جاءوكم حصرت صدورهم أن يقاتلوكم أو يقاتلوا قومهم ولو شاء الله لسلطهم عليكم فلقاتلوكم ولو شاء الله لسلطهم عليكم فلقاتلوكم فإن اعتزلوكم فلم يقاتلوكم وألقوا إليكم السلم فما جعل الله لكم عليهم سبيلا صدق الله العظيم بارك الله فيكم الله سبحانه وتعالى من الشبر السيخوري قرآن تلاوت قرآن توفید آن کرتا شمانی تول دشک اپنا پرکٹس خودتا خواہ انشاءاللہ زدکم اپنا کول کانیکٹرنا
সুরতুল নিসার 86 থেকে আপনার এখন থেকে কোরআন কুলিয়া প্র্যাকটিস করবো। আমি ব্রেকের আগেও আপনারা হইয়া দিছি, ইনশাল্লাহ এখন থেকে প্র্যাকটিস শুরু করে দেবে। জাজাকুমুল্লাহ খাইর। আমি এখন আপনারা সরাসরি কল দিকে দিই, মধ্যে আপনার সাথে আপনার সম্মানিত কলার খেয়ে আসুন। আসসালামু আলাইকুম রহমতুল্লাহ বরকাত। ওয়ালাইকুম আসসালাম রহমতুল্লাহি ওয়া বারাকাতু। হুজুর কোন আয়াতটা কি মানে আমি কত আমি টিভি সামনে নাই। 86 থেকে أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا حييتم فحيوا بالأحسن بلنا بأحسن لام نيدا بأحسن منها أو ردوها إن الله كان على كل شيء حسيبا. الله لا إله إلا هو لا يجمعنكم إلى يوم القيامة. إلى يوم القيامة لا ريب فيه. ومن أصدق من الله حديثا. فما لكم في المنافقين فئتين والله أركسهم بما كسبوا. أتريدون أن تهدوا من أضله বুঝার চেষ্টা করো, খইয়া দিলে ওটার বুঝো আপনি আমি কিলা কবিছি। মান আদাল্লাল্লাহ ঠিক আছে, বারাক আল্লাহ ফিক। আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা শুনবার চেষ্টা করবা, খালি ফোরবা না। আমি যে সময় খুঁয়ে দিই এটার একটু খেয়াল করি, আপনারা বোঝার চেষ্টা করবা, এরপরে আপনারা ফোরবা। আমি ফোরবার আগে আপনারা বারে কিটার ফরিলাইন, তো এভাবেই ঠিক হইতো না। যদি আপনারা ঠিক করতে চান কোরআন সহি করতে চান, তাহলে আমি আপনারা আমারও মানে শোনা লাগবো এবং বুঝতে হইবে আপনারা ইনশাল্লাহ। জাজাকুমুল্লাহ খাইর। দেখে আমার সাথে আমরা নেক্সট কলার খেয়ে আসুন। আসসালামু আলাইকুম রহমতুল্লাহ বরকাত। ওয়ালাইকুম আসসালাম রহমতুল্লাহ বরকাত। ভালো আছেন হুজুর? আলহামদুলিল্লাহ। আপনি ভালো আছেন? আলহামদুলিল্লাহ। জি বলুন ইনশাআল্লাহ। ইনশাআল্লাহ। আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজিম। বিসমিল্লাহির রহমানির রহিম।
وَدُّوا لَوْ تَكْفُرُونَ كَمَا كَفَرُوا فَتَكُونُونَ سَوَاءً فَلَا تَتَّخِذُوا مِنْهُمْ أَوْلِيَاءَ حَتَّى يُهَاجِرُوا فِي سَبِيلِ اللَّهِ فَإِنْ تَوَلَّوْا فَخُذُوهُمْ وَاقْتُلُوهُمْ حَيْثُ وَجَدْتُمُوهُمْ وَلَا تَتَّخِذُوا مِنْهُمْ وَلِيًّا وَلَا نَصِيرًا. جاهر بوزر. السلام عليكم ورحمة الله. وعليكم السلام ورحمة الله وبركاته. بارك الله فيك. الله سبحانه وتعالى فينا تلاوة القبر قطر ما شاء الله نفين سيهبون شد دوري فلا جستا خرسون عرب الشري إن شاء الله پرتس خربا مش خربا امون تلاوة خود تقبا إن شاء الله الله تعالى فينا قبر قطر امرا يخون نكس كل ودك دائم دي كمرا سمرا شما انتو قرار خياسون. السلام عليكم ورحمة الله وبركاته. جي السلام عليكم. وعليكم السلام. الله سيدي. الحمد لله فرنا بلاسين. الله الحمد لله. جي فرنا الحمد لله. الله تعالى قوم القتجي فرنا لكم إن شاء الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إلا الذين يصلون إلى قوم بينكم وبينهم ميثاق أو جاءوكم حصرت صدورهم أن يقاتلوكم أو يقاتلوا قومهم ولو شاء الله لسلطهم عليكم فتقاتلوكم فإن اعتزلوكم فلم يقاتلوكم وألقوا إليكم السلام فما جعل الله لكم عليهم سبيلا. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. بارك الله فيك. الله سبحانه وتعالى فينا تلاوة قبر قطر ما شاء الله ابن سهيبا شد دغري فرات يشتاقص ما شاء الله شنو تلاوة رب الشري إن شاء الله براتيس وربا. الله سبحانه وتعالى من الشبر قبر قطر. الله تعالى من الدنيا آخرة كم بدان قطر اي قرآن ونور دي. الله تعالى من الشبر منور قطر من الشبر. آمين يا رب العالمين. امنا اخون نكس كل دي كده يمين دي كم نشتم رشماتي وكال الخياسون. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله. والله نزر. الحمد لله فرنا بلاسون. الحمد لله. جيفور لك إن شاء الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ستجدون آخرين يريدون جبارك ستجدون ستجدون آخرين آخرين خارف الزبور ستجدون آخرين يريدون أن يأمنوكم ويأمنوا قومهم كلما ردوا إلى الفتنة أرسقوا فيها فإن لم يعتزلوكم ويلقوا إليكم السلام ويكفوا أيديهم فخذوهم واقتلوهم حيث ثقفتموهم وأولئكم جعلنا لكم عليهم سلطانا مبينا. ظهر هذا. السلام عليكم. وعليكم السلام. ٹھیک ہے ان شاء اللہ بارک اللہ فیک. اللہ سبحانہ وتعالیٰ ہم اپنا تلاوت قبول کرتے ماشاء اللہ اپنے صحیح ہوں شد غریب چیز ٹاکر سن عرب شریف ان شاء اللہ تلاوت قربہ پریکٹس قربہ
الله سبحانه وتعالى من يقبل قضاء من يقبل نكس كل دقيقة من دقيقة من رشدنا شمان دوك الله خير سن السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام والله الحمد لله فنان بالله سن الحمد لله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فمن لم يجد فأسيئ مشاكرين مؤتاد أبيعين طابعة من الله وكأن الله أليم أكيم وما يقتل المؤمن مؤتاد وعليكم السلام ورحمة الله وبركاته بارك الله فيك الله سبحانه وتعالى فنات الله وتقبل رضا ما شاء الله فني سيبون شد غريب على جستا خلصان رب الشهر إن شاء الله براتيس هربا إمام تلاوات خط تخبا الله سبحانه وتعالى من الشهر قبل رضا الله سبحانه وتعالى من الدنيا آخرة كم يبيت عن رضا آمين يا رب العالمين أمر يا أخوان نكس كل دقيقة زي ما تقول مرسل مرسل شمان دكتور الخياس السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله وبركاته بلا سن يجوز الحمد لله فنا بلا سن الحمد لله ودود الله الله تلقى قول قدر زي أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا إذا ضربتم في سبيل الله فتبينوا ولا تقولوا لمن ألقى إليكم السلام عليكم لامور في خرادة بور إليكم السلام لست مؤمنا تبتعون عرض الحياة الدنيا فعند الله معانم كثيرة فعند الله مغانم كثيرة كذلك كنتم من قبل فمن الله عليكم فتبينوا إن الله كان بما تعملون خبيرا السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله وبركاته فنا غاين تارا شو براتس وطل ما إن شاء الله غاينور وچارون أمرا غولار وفرتاكي يتغدوي بو مغانمو مغا عارف زدي أفنا غولار مصحانو زاين تاولي عين يزم عانمو يزم تحرك اللقوة إن شاء الله الله تعالى فنا قبول قطة الله سبحانه وتعالى من الدنيا آخرتك أمي ودعان قطة أمرا شبغي آمين يا رب العالمين أمنا يخون نكس كل دقيقة دائما دقيقة من رسلم رشم أنتو كل الخير سن السلام عليكم ورحمة الله وبركاته السلام عليكم ورحمة الله وبركاته عليكم السلام
الحمد لله فنا بلا سن الله تعالى يقبل قطعه فل لكم ان شاء الله. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا يسع الله مغلقه مرة بسم الله الرحمن الرحيم لا يسع لا يستوي القاعدون لا يستوي القاعدون من المؤمنين من المؤمنين غير أولي الضرر والمجاهدون في سبيل الله بأموالهم وأنفسهم فضل الله المجاهدين في سبيل الله بأموالهم وأنفسهم على القاعدين درجة وكلا وعد الله الحسنى وفضل الله المجاهدين على القاعدين أجرا عظيما ٹھیک ہے سر بارک اللہ فیک اللہ سبحانہ وتعالیٰ فنا تلاوت قبول کرتا ماشاء اللہ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ اللہ سبحانہ وتعالیٰ فنا تلاوت قبول کرتا ماشاء اللہ اپنے صحیح ہوں شد دوری فرا چستا خرسن اور اشور کیا الخربا ان شاء اللہ پیش خوری پریکٹس کروا اللہ سبحانہ وتعالیٰ فنا تلاوت قبول کرتا اللہ سبحانہ وتعالیٰ فنا دین اخرت کا میدان کرتا آمین یا رب العالمین سمعنا تشکم راخرا بریک دیمو ان شاء اللہ بریک اوفر ابار اوفر دیکھو السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. شمعت الدين تبي تشك بايبون الحمد لله ملا بريك اوفر আবার আপনার সামনে কারি কোরআন প্রোগ্রাম নিয়ে হাজির হয়েছি। আমি আশা করলাম আপনারা আজিজ এখন থেকে আমার সাথে এখন শরীক হয়েছেন, আপনারা ভালো আসুন, সুস্থ আসুন। আল্লাহ সুবহানাহু তাআলার কাছে দোয়া করি আল্লাহ তাআলা আমরা সবরে ভালো রাখতা, সুস্থ রাখতা, আসমানি জমিনি বালা মুসিবত থেকে আল্লাহ তাআলা আমরা সবরে হেফাজতে রাখতা, আল্লাহ তাআলা আমরা আফিয়াত ও জিন্দেগি দান করতা। আপনারা যারা অসুস্থ আসুন আল্লাহ সুবহানাহু তাআলা সবরে শিফায়ে কামিলা আজিলা মুস্তামিরা দান করতা, মাইয়িতিনা মাফ করতা এবং জান্নাতুল ফিরদাউস على مقام نسيب قدام نشوق آمين يا رب العالمين. إن شاء الله يخون أمرا سورة النساء 96 نمبر آية تاكي سورة النساء 96 تاكي آمين شروع قرم نشفور إن شاء الله تلاوت برطمي آمين تلاوت خوري أشن نايمو أفر أفنا كلو دكي دايمو إن شاء الله. جزاكم الله خير. بسم الله الرحمن الرحيم درجات منه ومغفرة
ورحمة درجات منه ومغفرة ورحمة وكان الله غفورا رحيما وكان الله غفورا رحيما إن الذين توفاهم الملائكة ظالمي أنفسهم قالوا فيما كنتم قالوا كنا مستضعفين في الأرض قالوا كنا مستضعفين في الأرض قالوا ألم تكن أرض الله واسعة فتهاجروا فيها فأولئك مأواهم جهنم فأولئك مأواهم جهنم وساءت مصيرا وما كان لمؤمن أن يقتل مؤمنا إلا خطأ ومن قتل مؤمنا خطأ فتحرير رقبة مؤمنة ودية مسلمة إلى أهله إلا أن يصدقوا فإن كان من قوم عدو لكم وهو مؤمن فتحرير رقبة مؤمنة وإن كان من قوم بينكم وبينهم ميثاق فدية مسلمة إلى أهله وتحرير رقبة مؤمنة صدق الله العظيم بارك الله فيكم الله سبحانه وتعالى من الشبر صحيح خوري قرآن تلاوت خورا توفیدان ہوتا شمعنا دوشک زدقا من دفنا کول کانکٹنا پلیز اپنا پرکٹس ہوتا تخبا مشق ہوتا تخبا زدقا من دفنا کول کانکٹنا اگر انشاءاللہ میں شرح شرح اپنا کلو دیکھ دیمو اگر ہوئی تو اپنا ذرا قرآن دیکھے فروا اپنا انشاءاللہ آیت آسے و آیت گلا فروا کسوی کانو গন্ডগোল আছে মানে স্লাইডের মাঝে একটা আগে পিছিয়ে আছে এটা কোনো অসুবিধা নাই আপনারা যারা দেখে পড়বা স্ক্রিনে আপনারা দেখতে পারবা আর যারা কোরআন দিয়ে দেখে পড়বা আপনারা আয়াত নম্বর থেকে পড়বা ইনশাআল্লাহ জাযাকুমুল্লাহ খৈর আমি এখন আপনার সরাসরি আপনারা করে দিকে দেখবো দেখে আপনার সাথে আমরা সম্মানিত করার খেয়ে আসুন আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু আলাইকুম সালাম ভালো আছেন হুজুর আলহামদুলিল্লাহ আপনারা ভালো আছেন আলহামদুলিল্লাহ জি ফুল লাগুন أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم درجات منه ومغفرة ورحمة وكان الله غفورا رحيما إن الذين توفاهم الملائكة ظالمي أنفسهم قالوا كنا مستضعفين في الأرض قالوا ألم تكن أرض الله واسعة فتهاجروا فيها
فأولئك مأواهم جهنم وساءت مصيرا. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. بارك الله فيك. الله سبحانه وتعالى فينا تلاوة قبل ورطة ما شاء الله أفني صحيحه شد غري فراج استقصن الله تعالى من تلاوة قبل ورطة رب شخري إن شاء الله فرطة صربة مشخور بها إن شاء الله الله تعالى فينا قبل ورطة. آمين يا رب العالمين. أمنا يخون نكس كلو دي قدائم دي قرم رسنا من شمانة كل عرقية. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. جيشي مانتو كورا فنا مرشن دا برا. السلام عليكم. وعليكم السلام. طب بلا سنة فنا أسيلة فنالي دعا كوري ومزي مالبسي دعا الله تعالى فنا شفاة دان وقتا إن شاء الله فنا قرآن دي كفر بنا تي بي دي كفر أكبر دي كفر مدوا سنة قرآن دان بفرسينا جي فر لك إن شاء الله دوي فت دين دان مرشن أبريت قريت أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما كان لمؤمن أن يقتل مؤمنا إلا خطأ إلا خطأ إلا خطأ إلا خطأ من قتل مؤمنا خطأ فتحرير رقبة مؤمنات ودية مسلمة إلى أهله إلا أن يصدقوا إن كان من قوم عدو لكم هو مؤمن فتهديد رقبة مؤمنة إن كان من قوم بينكم وبينهم ميثاق فتية مسلمة إلى أهله وتهديد رقبة مؤمنة. مرات أخبر ثانية تبقى جي إلا المستضعفين من الرجال والنساء والولدان لا يستطيعون هيلة ولا يهتدون سبيلا أولئك عسى الله أن يعفو عنهم كان الله عفوا غفورا. ومن يهاجر في سبيل الله يجد في الأرض مراغما كثيرا وسعة ومن يخرج من بيته مهاجرا إلى الله ورسوله ثم يدركه الموت فقد وقع أجره على الله كان الله غفورا رحيما. ٹھیک ہے ان شاء الله بارك الله فيك. السلام عليكم. الله سبحانه وتعالى فينا تلاوة قبل قطع ما شاء الله فينا صحيح بم شد غري فراج جستا خرسن رب شخور إن شاء الله تلاوة خربة مشخور تخبى إن شاء الله الله تعالى فينا الشفاء كاملة عاجلة مستمرة دان قطع. آمين يا رب العالمين. أم لا يخون نكس كلو دي قدائم دي كان مرسنا مرشو منتو كل الرياسون. السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم. افنا ٹی وی ویلیوم نا پلیز میٹ ہو لکا.
আপনার টেলিভিশনের ভলিউমটা আপনি কমাইলে কো প্লিজ। সম্ভবত আমরা কলার অত বিজি আছেন বা শুনতে পারেন। আমরা নেক্সট কলার দিকে যাইব। সালামু আলাইকুম রহমতুল্লাহ বারকাতু। আপনার টিভির ভলিউম নে প্লিজ মিট হলে কা প্রথমে। ওয়ালাইকুম আসসালাম রহমতুল্লাহ। ভালো আছেন আপনার? ভালো আছেন হুজুর। আলহামদুলিল্লাহ। আপনার ভালো আছেন? আলহামদুলিল্লাহ হুজুর। আপনার টিভির ভলিউম নে প্লিজ মিট হলো কা আপনি? জি না, টিভির জো নাই, ভলিউম নাই আপনার। জি ঠিক আছে ইনশাআল্লাহ, রেডি তাহলে শুরু করে দেখো। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا ضربتم في الأرض فليس عليكم جناح أن تقصروا من الصلاة. الصلاة من الصلاة من الصلاة صلاة من الصلاة من الصلاة إن خفتم أن يفتنكم الذين كفروا إن الكافرين كانوا لكم عدوا مبينا. عدوا مبينا وإذا كنت فيهم فأقمت لهم الصلاة فلتكن طائفة منهم معك وليأخذوا أسلحتهم فإذا سجدوا فليكونوا من ورائكم. জি আর একটা ওয়াইটা শেষ হয়ে লাগা, আর নেক্সট লাইফ হয়ে লাগা। ওয়ালাইকুম ওয়াল্লাহি তাইফাতুন উখরা লাম ইউসাল্লু ফাল ইউসাল্লু মাকা ওয়াল ইয়াখুযু হিজরাহুম حذرهم وأسلحتهم وليأخذوا حذرهم وأسلحتهم ويأخذوا حذرهم وأسلحتهم وأسلحتهم ود الذين كفروا لو تغفلون عن أسلحتكم وأمتعتكم فيميلون عليكم ميلة واحدة ولا جناح عليكم إن كان بكم أذى من مطر أو كنتم مرضى أو تضعوا أن تضعوا أن تضعوا أسلحتكم وخذوا حذركم إن الله أعد للكافرين عذابا مهينا. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. بارك الله فيك. الله سبحانه وتعالى فينا تلاوة قبول قطة ما شاء الله فينا سهب ونشد دهري فورا جستا قرسون عربي شريف فينا تلاوة خورت دخبا إن شاء الله ابن مشق خورت دخبا فرتدين فرتدين تلاوة خوربا عرب مشق شتا شتا خوربا إن شاء الله. الله تعالى فينا قبول قطة. آمين يا رب العالمين. دي قمنا شد من نكس كل الخير. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. السلام عليكم وزن بلاسن. وعليكم السلام ورحمة الله وبركاته. الحمد لله فرنا بلاسن. الحمد لله بلاسن آخر ما هو الله تعالى قبل قضاء جي فول لكم إن شاء الله.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فإذا قضيتم الصلاة فإذا قضيتم الصلاة فاذكروا الله قياما وقعودا على جنوبكم فإذا اطمأنتم فأقيموا الصلاة إن الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا ولا تهنوا في ابتغاء القوم إن تكونوا تعلمون فإنهم فإنهم يألمون كما تألمون إن تكون زي فلو كبر إن تكونوا تألمون فإنهم يألمون أخبري هل كخور يا فلو إن تكونوا تألمون تألمون همزة رك أروح تكلي هلو تألمون أتو جتك لك بود تألمون همزة نايندا تكونوا تعلمون عينو همزة تعلمون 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 وي عايزين تعلمون نا ت ت هوك ت ت ت إن تكونوا تعلمون فإنهم يعلمون كما أفنا عينو لها ناي أبو كرا كليرا بازي براتو سوبر نجي فإنهم يعلمون كما تعلمون وترجون من الله ما لا يرجون وكان الله عليما حكيما. ٹھیک ہے انشاء اللہ بارک اللہ فيك. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. الله سبحانه وتعالى تلاوت خبر کرتا ما شاء الله ابن صحیح ہوں شدہ غریب اور جستا کرسن اور حمزہ ری ہٹ پریکٹس اور حمزہ دے ہن ہم نے اچارن کرمو اخبار ہلکا کریا جی بہتر بیشی پریشر دے تو ریٹا عین اللہ ہن اچارن ہو لگے ان تکونو تعلمون فانهم يعلمون كما تعلمون تا حمزہ عین نے اٹکل رہا ان شاء اللہ ہم نے ہن نیکسٹ کال دے گئے ہم دے گئے ہم نے شمن دے کال کرے سن السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ وعلیکم السلام عبد بلاسنی الحمد لله فنا بلاسن الحمد لله ودور اخلاق جی فلک ان شاء الله اعوذ بالله من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم إنا أنزلنا إليك الكتاب بالحق لتحكم بين الناس بما أراك الله ولا تكن للخائنين خصيما واستغفر الله إن الله كان غفورا رحيما ولا يجادل عن الذين ولا تجادل عن الذين يختانون أنفسهم إن الله لا يحب من كان خوانا أثيما يستخفون من الناس ولا يستخفون من الله وهو معهم إذ يبيتون ما لا يرضى من القول وكان الله بما يعملون محيطا.
ঠিক আছে ওয়ালাইকুম আসসালাম রহমতুল্লাহ বরকাত বারাকাল্লাহ ফিক আল্লাহ সুবহানাহু তাআলা তকবরত মাশাআল্লাহ আপনি সহি এবং শুদ্ধ করে পড়ার চেষ্টা করছেন মাশাআল্লাহ সুবহানাহু তাআলা হইছে আর বেশ করে প্র্যাকটিস করবে ইনশাআল্লাহ এবং তেলাওয়াত করতে থাকবে আল্লাহ তাআলা আমরা সবার কবুল করতে আল্লাহ সুবহানাহু তাআলা আমরা দুনিয়া আখিরাত কামি বিদান করতে আমিন ইয়া রাব্বাল আমিন আমি এখন নেক্সট কলর দিকে যাই আমি আসতে আমরা সম্মানিত কলার খেয়ে আসুন সালামু আলাইকুম রহমতুল্লাহ বরকাত ওয়ালাইকুম আসসালাম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতু বালা নি হুজুর আলহামদুলিল্লাহ ফানা বালা আসুন জি আলহামদুলিল্লাহ হুজুর জি ফরিলুক ইনশাআল্লাহ হুজুর আমি ফরিলি আপনার আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজীম বিসমিল্লাহির রাহমানির রাহিম ها أنتم هؤلاء جادلتم عنهم في الحياة الدنيا فمن يجادل الله عنهم يوم القيامة أم من يكون عليهم وكيلا ومن يعمل سوءا أو يظلم نفسه ثم يستغفر الله يجد الله غفورا رحيما ومن يكسب إثما فإنما يكسبه على نفسه আমিন সম্মানিত দর্শক আমরা একটা ব্রেকে যাইব ইনশাআল্লাহ ব্রেকের পরে আবার আপনার সাথে দেখা হইব আপনি আপনার সাথে দেখবা আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু সম্মানিত দিন টিভি দর্শক ভাই বোন আলহামদুলিল্লাহ আমরা ব্রেক অফারে আবার আপনার সামনে কারিল কোরআন প্রোগ্রাম নিয়ে হাজির হয়েছি আমি আশা করলাম আপনারা যে যেখান থেকে আমরা সাথে এখন শরীর হয়েছেন আপনারা ভালো আছেন সুস্থ আছেন আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলার কাছে দোয়া করি আল্লাহ তাআলা আমরা সবরে ভালো রাখতে সুস্থ রাখতে আসমানি জমিনে বালা মুসিবত থেকে আল্লাহ তাআলা আমরা সবরে হেফাজতে রাখতে আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা আমরা সবরে আফিয়াত ও জিন্দেগি দান করতে আমরা যারা অসুস্থ আছেন আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা সবরের শিফায়ে কামিলা আজলা মুস্তামির দান করতে মাইয়িতিন মাআফাত এবং জান্নাতুল ফিরদাউস আলা মুকাম নসিব করতে আমরা সবাইকে আমিন আমরা এখন ইনশাআল্লাহ সূরাতুন নিসার 112 থেকে 112 নম্বর আয়াত থেকে 112 নম্বর আয়াত থেকে আমরা সূরাতুন নিসা তেলাওয়াত করব আমি তেলাওয়াত করে শুনাইব ইনশাআল্লাহ এরপরে আপনারা কোলো থেকে সরাসরি যাইব জাযাকুমুল্লাহ খাইর بسم الله الرحمن الرحيم ومن يكسب خطيئة أو إثما ثم يرمي به بريئا فقد احتمل بهتانا وإثما مبينا ولولا فضل الله عليك ورحمته لهمت طائفة منهم أن يضلوك ولولا فضل الله عليك ورحمته لهمت طائفة منهم أن يضلوك وما يضلون إلا أنفسهم وما يضرونك من شيء وأنزل الله عليك الكتاب والحكمة وعلمك ما لم تكن تعلم
وكان فضل الله عليك عظيما وكان فضل الله عليك عظيما لا خير في كثير من نجواهم إلا من أمر بصدقة أو معروف أو إصلاح بين الناس ومن يفعل ذلك ابتغاء مرضات الله فسوف نؤتيه أجرا عظيما ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى ويتبع غير سبيل المؤمنين نوله ما تولى ونصله جهنم وساءت مصيرا إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء ومن يشرك بالله فقد ضل ضلالا بعيدا إن يدعون من دونه إلا إناثا وإن يدعون إلا شيطانا مريدا لعنه الله وقال لأتخذن من عبادك نصيبا مفروضا صدق الله العظيم بارك الله فيكم الله سبحانه وتعالى من الشبر السيء خوري قرآن تلاوت قرآن توفيد دان ورده شما ندد شك اپنا پرکتس خودتا ہوا انشاءاللہ مشق خودتا ہوا زدتا کم ازدان اپنا کول کنگٹنا الله سبحانه وتعالى من الشبر السيء خوري قرآن تلاوت قرآن توفيد دان ورده آمين يا رب العالمين اخشو بنا نمبر آياتك امرا خون انشاءاللہ سبق فرمود امی خون شرح شرفنا کرو دیگه زیمون دیگه امرا شدام را شما ندو کلار خیاسون السلام علیکم ورحمت الله وبرکاتہ وعليكم السلام ورحمة الله وبركاته زب الله سمي الحمد لله فأنا بلا سوي الحمد لله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يكسب خطيئة أو إثما ثم يرمي به بريئا فقد احتمل بهتانا وإثما مبينا ولولا فضل الله عليك ورحمته لهمت طائفة منهم أن يضلوك وما يضلون إلا أنفسهم وما يضرونك من شيء وأنزل الله عليك الكتاب والحكمة وعلمك ما لم تكن تعلم وكان فضل الله عليك عظيما ٹھیک ہے ان شاء اللہ بارک اللہ فیک اللہ سبحانہ تعالی حضرت اللہ تقبل قطہ ماشاء اللہ اپنے صحیح مونگ شدہ ہوئے بارے چسٹا ہوسا ماشاء اللہ سبحانہ تعالی ہوتی سے رب شاہل ان شاء اللہ پرٹیس اور با مشق اور با اللہ سبحانہ تعالی ہمارے قبل قطہ اللہ سبحانہ تعالی ہمارے دنیا آخرت کا میں بدانا قطہ آمین یا رب العالمین
আমি এখন নেক্সট কলার দিকে যাই মধ্যে আমরা আমরা সময় তো কলার খেয়ে আসুন। আসসালামু আলাইকুম রহমতুল্লাহ বারকাতু। আলহামদুলিল্লাহ আপনার ভালো আছেন? أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا خير في كثير من نجواهم من نجواهم إدغام لا خير في كثير من نجوى من النجوى من نجواهم لا خير في كثير من نجواهم إلا من أمر بصدقة أو معروف أو إصلاح بين الناس ومن يفعل ذلك ابتغاء مرضات الله فسوف نؤتيه أجرا فسوف نؤتيه أجرا عظيما ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى ويتبع غير سبيل المؤمنين نوليه ما تولى ونصله جهنم وساءت مصيره. ठीक है ठीक है ان شاء الله. السلام عليكم. وعليكم السلام ورحمه الله وبركاته. الله سبحانه وتعالى تقبل ما شاء الله. ابن سهيبه شدوري ورا চেষ্টা করছেন رب الشر ان شاء الله تلاوات خربا ايوان براكتس خرطة اخبا مش خرطة اخبا فرتدين الله تعالى ابن قبل غطة الله سبحانه وتعالى من الدنيا اخرتكم امين ودعنا خرطة من الشفق امين يا رب العالمين امين يخون نكس كله دي كده يمدك نعمل سمع الشمع دوك الله خير حسن. السلام عليكم ورحمة الله وبركاته. هلا جي السلام عليكم. وعليكم السلام. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. جلال الحمد لله والله سن نقول لك دعاء خلينا جنار بتشا كنت الله يدعاء خلينا جنار مول بعدين ده سقى الله بود دين الله عند رئيس الحمد لله. الحمد لله زي فل لك إن شاء الله. رئيسنا هو أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله لا يغفر أن يشرك به شيئا أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء ومن يشرك بالله فقد ضل ضلالا بعيدا إن يدعونا من دونه إلا إناثا وإن يدعونا إلا شيطانا مريضا لعنه الله وقال لا أتخذن من عبادك نصيبا مفروضا. ٹھیک ہے ان شاء اللہ بارک اللہ فیک. اللہ سبحانہ وتعالیٰ اپنی تلاوت قبول کرتا ماشاء اللہ اپنے صحیح ہوں شد غریب ہوا چیسٹا خرسن اور بشخری ان شاء اللہ پریکٹس خربا بشخری تلاوت خربا پرتی دن ان شاء اللہ ہمارا شمع بخوریا ہمارا شب پرتی دن ہمارا خم سے خم مانی ایک پیج دو پیج ہمارا چیسٹا خرتم فورتم ادھر
এবং এটা আমরা প্র্যাকটিসও করতাম ইনশাআল্লাহ আল্লাহ তাআলা আমরা কবুল করতে দিকে আমরা সাথে আমরা নেক্সট কলার খাই আসুন আসসালামু আলাইকুম রহমতুল্লাহ বারকাতু ওয়ালাইকুম সালাম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতু হাউ আর ইউ সিস্টার আই ফাইন আলহামদুলিল্লাহ হাউ আর ইউ সাদ আলহামদুলিল্লাহ ওকে সিস্টার ওয়েন ইউ আর রেডি ইনশাআল্লাহ ইউ ক্যান স্টার্ট প্লিজ ইনশাআল্লাহ আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজীম بسم الله الرحمن الرحيم ولا أذلنهم ولا أمنينهم ولا أذلنهم ولا أمنينهم ولا أذلنهم ولا أضل ولا أذلنهم ولا أذلنهم ولا أذلنهم ولا أمنينهم ولا أمرنهم ولا يبتكن آذان الأنعام ولا أمرنهم ولا فلا يغيرن خلق الله فلا يغيرن فلا يغيرن خلق الله فلا يغيرن خلق الله ومن يتخذ الشيطان وليا من دون الله فقد خسر خسرانا مبينا يعدهم ويمنيهم وما يعدهم الشيطان الا غرورا اولئك مكواهم جهنم ولا يجدون عنها محيصا Barakallahu feek. May Allah subhanahu wa ta'ala accept your dissertation, mashallah. You read very well. Try to practice more every day, inshallah. And whatever you read, try to read very slowly and practice every ayat, inshallah. May Allah subhanahu wa ta'ala accept your effort. May Allah subhanahu wa ta'ala bless you and bless your family. Ameen. Ya Rabbil Alameen. Amna akhun next kuro tika dhimu dhika amna shaman shamanitu kuro al-khiyasun. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. যেহেতু আমরা এটার লাস্ট সেগমেন্ট আমি চেষ্টা করবো যে আপনারা তখন আসুন তারা কল কল নেবার লাগে ইনশাআল্লাহ সালাম আলাইকুম ওয়ালাইকুম সালাম রহমতুল্লাহি বারকাতুহ আসসালামু আলাইকুম হুজুর ওয়ালাইকুম সালাম রহমতুল্লাহ আসুন আপনারা জি ফরিল কোন শোন হ্যালো জি শুরু করে লেখা أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجري من تحتها الأنهار أنهار خالدين فيها أبدا وعد الله حق وعد الله حقا تريد لم بغربا وعد الله حقا ومن أصدق من الله قيلا ليس بأمانيكم ولا أماني أحد ليس بأمانيكم يا نسي الزير ولا ليس ليس تكفرك ليس ليس بأمانيكم ولا أماني أهل الكتاب من يعمل سوءا يجزى به ولا يجد له من دون الله وليا ولا نصيرا ومن يعمل من الصالحات من ذكر أو أنثى وهو مؤمن فأولئك يدخلون الجنة ولا يظلمون ولا يظلمون نقيرا السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته بارك الله فيك الله سبحانه وتعالى تلاوة قبول ما شاء الله
আপনি সহি এবং শুদ্ধ হয়ে পড়ার চেষ্টা করছেন, আরও স্লোলি আস্তে আস্তে আরামের সাথে ইনশাল্লাহ ফললে আরও তিলাওয়াত সুন্দর হইব। আপনি স্লো ফলবা, যখন মাস করবা আপনি তিলাওয়াত করবা, আস্তে আস্তে তিলাওয়াত করতে থাকবা ইনশাল্লাহ। আল্লাহ তাআলা আপনাকে কবুল করতে আমিন ইয়া রাব্বুল আমিন। দেখি আমার সাথে আপনার নেক্সট সম্মানিত করার খেয়ে আসেন। সালামু আলাইকুম রহমতুল্লাহি বারকাতুহু। ওয়ালাইকুম আসসালাম রহমতুল্লাহি বারকাতুহু। ভালো আছেন? আলহামদুলিল্লাহ। আপনারা ভালো আছেন? জি আলহামদুলিল্লাহ। কি বলবো ইনশাল্লাহ। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن أحسن دينا من أسلم وجهه لله وهو محسن واتبع ملة إبراهيم حنيفا واتخذ الله إبراهيم خليلا ولله ما في السماوات والأرض وما في الأرض وكان الله بكل شيء محيطا. ولكم وما ترك أزواجكم. نعم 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 بعد السلايد فوق إتاشر عرف تاتش من كرمازين ويستفتونك في النساء. ويستفتونك في النساء قل الله يفتيكم فيهن وما يتلى عليكم في الكتاب في يتامى النساء اللاتي لا تؤتونهن ما كتب لهن وترغبون أن تنكحوهن والمستضعفين من الولدان من الولدان وأن تقوموا لليتامى بالقسط وما تفعلوا من خير فإن الله كان به عليما عليما. ٹھیک ہے ان شاء الله. بارك الله فيك. আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা তিলাওয়াত কবুল করতে মাশাআল্লাহ আপনি সহিহ এবং শুদ্ধ করে পড়ার চেষ্টা করছেন। মাশাআল্লাহ আপনি আজকে আমরা লাস্ট কলার আসলা। আল্লাহ তাআলা আমরা সবাই কবুল করতে, আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা আমরা সবাই মেহনতে কবুল করতে আমিন ইয়া রাব্বাল আমিন। সম্মানিত দর্শক, আমরা সময় শেষ হওয়ার কারণে আমি আর কল নিতে পারব না। আপনারা ভালো থাকুক, সুস্থ থাকুক। ইনশাআল্লাহ আগামীতে আবারও আপনার সাথে দেখা হইব। আজকে আমি এখানে বিদায় নিলাম। সালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু।